السلام علیکم ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاڈا اپنا میزبان رضوان حسین۔ خواتین و حضرات، ایں ٹائم میں موجود ہاں سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے سیکرٹریٹ دے اندر، اور ساڈے نال موجود ہن مرکزی صدر عنایت اللہ مشرقی صاحب۔ آپ دے نال گفتگو کریسوں موجودہ چولستان دے جیہڑے مسائل ہن، جیہڑا ایں ٹائم اتھاں پانی دا کال ہے، جیہڑے اتھاں لوگاں کوں مشکلات ہن، اوندے تے گفتگو کریسوں عنایت اللہ مشرقی صاحب دے نال۔ انہاں کولوں جانسوں کہ آیا کیا ہر سال جیہڑا ایہہ مسئلہ ہوندا ہے پانی دا، ایہہ کیویں حل تھی سکدا ہے، ایندے واسطے سرائیکی پارٹیاں، سرائیکی قوم پرست کیا کریندے پئین، اور باقی جیہڑیاں ساڈے وسیب دے وچ مختلف تنظیماں ہن، اوہ کیا کریندیاں پئین، اور وقت دی حکومت کیا کریندی پئی ہے۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام، شکریہ سئیں۔ جھوک ٹی وی ماشاءاللہ وسیب دی آواز بنیا پیو اور پورے وسیب دی نمائندگی کریندے پیو، اتھوں دے مسائل کوں اجاگر کریندے پیو۔ بہوں خوشی تھیندی ہے تہاڈے پروگرام ڈیکھ تے۔ جیہڑا تساں گالھ کیتی ہے نا سئیں، میکوں شفقت بزدار دا یاد آندے کہ وسیب وچ کئی برس کولوں کھڑی ظلمت برسدی ہے۔ ستوتر وقت دے شاہو اتھاں مخلوق وسدی ہے۔ ساڈے پتھر دے جگرے ہن، زبان اچ زہر چاہیدی ہے۔ دمان اچ نہر نہیں چاہیدے، دمان اچ نہر چاہیدی ہے۔ تساں بہوں اچھا مسئلہ اجاگر کیتے، اور ایہہ مسئلہ ہن دا نہیں، ایہہ مستقل مسئلہ ہے۔ ایہہ صرف چولستان دا مسئلہ نہیں، ایہہ پورے سرائیکی وسیب دا مسئلہ ہے۔ پورے سرائیکی وسیب دے نہراں جیہڑیاں ہن، اوہ ہیں وقت خشک ہن، اور انسان تے انسان، جانوریں واسطے وی پانی دستیاب کائنی، فصلیں رہاون واسطے پانی دستیاب کائنی۔ مطلب ایہہ زرعی ملک ہے، زرعی خطہ ہے، اور اتھاں کر ایہہ ظلم تھیندا پئے۔ ایہہ میں سمجھدا کہ جتنا ظلم ساڈے وسیب نال تھیندا پئے، کہیں علاقے وچ وی نہیں تھیندا پیا۔ سندھ وچ وی نہراں جاری ہن، پنجاب وچ وی ہن، جتھاں کہ دریا بہوں گھٹ ہن، لیکن ساڈے سندھ وچوں ڈاکہ مار تے ساڈے سندھ وچوں ایہہ اپنے نہراں آباد کیتی پئین، اتھوں لوگاں کوں پانی ڈیندے پئین۔ لیکن جتھاں کہ سندھ دریا واہندے، سپت سندھو واہندے، جتھاں ساڈا راوی، بیاس، ستلج، ساڈا ستلج وکا گیا ہے، ساڈی تریہہ دا حساب ڈیوو۔ کتنی وڈا ظلم ہے کہ ہیں وسیب دے ترے دریا ویچ دتے گئے۔ فطرت ہی کوئی وچیندے؟ ترے دریا ویچ تے اتھوں دے لوگاں کوں بے روزگار کر دتا گئے۔ راتی رات لوگ غریب تھی گئے، رقبے بنجر تھی گئے۔ ہک ستلج ویلی پراجیکٹ ہے جیہڑا 1927 وچ نواب آف بہاولپور نے شروع کیتا ہا، اور اوندے وچ برٹش گورنمنٹ، نواب آف بہاولپور اور بیکانیر دی ریاست مشترکہ ایں منصوبے کوں شامل کیتا ہئی، اور اوندے وچ ڈھیر سارے علاقے آباد تھئے ہن نہریں دے ذریعے۔ ترے نہراں نکلیاں اوندے وچوں وسیب وچ، اور ترے نہراں، ہک صادق کینال ہئی، پاک پتن کینال ہئی، اور ایویں ہک ملتان کینال ہئی۔ لیکن افسوس کہ اوہ تریہے نہراں سکن نال اتھاں وسیب دے جیہڑے رقبے ہن، اوہ غیر آباد تھی گئے۔ لوگیں دا روزگار ختم تھیا گئے۔ جیہڑی فوڈ باسکٹ ہئی سرائیکی وسیب، اوہ ختم تھی گئی ہے پورے ہندوستان دی۔ اور میں تہاکوں ڈساں کہ نواب صاحب نے قرضہ جیہڑا گھدا ہئی 1927 وچ، 1996 وچ واپس کرنا ہئی، لیکن اتھوں دی خوشحالی دی وجہ توں 1956 وچ انہیں قرضہ واپس کیتا۔ 20 کروڑ، ہوں وقت جیہڑا ہا، 20 کروڑ روپیہ۔ بہوں روہیلیں کوں ڈیکھ تے، انہیں دے زناوریں کوں مردا ڈیکھ تے دل ڈکھدے۔ بس اوہ کیا، مجاہد جتوئی صاحب آکھیا جو تیکوں گاوے کھیر پلایوم، پانی پیتم کھارے۔ تیکوں گاوے کھیر پلایوم، پانی پیتم کھارے۔ میڈی روہی تسی مر گئی، تیڈے شہر فوارے، واہ تیڈے بھائی چارے، واہ تیڈے بھائی چارے۔ مشرقی صاحب، ہک پاسے تے اساں ڈیہدے ہیں کہ جیہڑا جاگیردار ہے، سردار ہے، اوندے کولوں مطلب جیہڑا اوندا پالتو کتا وی ہے تے اونکوں وی بڑے عیش و آرام ملدے پئین۔ ڈوجھے پاسے اساں ایہہ ڈیہدے ہیں کہ سرائیکی وسیب دا اوہ پتر کہ جیندی وجہ کر کے پورے پاکستان دے وچ معیشت چلدی پئی ہے۔ اساں اگر چولستان دی گل کروں تے چولستان دے وچوں ہزاراں من کھیر پورے پاکستان دے وچ ویندا ہے، لیکن ایہہ جیہڑا متریئی ماں والا سلوک ہے، ایہہ کب تک ساڈے لوگاں نال تھیندا رہسی؟ بس ایہہ ہک سازش دے تحت، اگر ساڈا اپنا خطہ ہووے ہا، ساڈا اپنا حد بنہ ہووے ہا، ساڈا اپنا صوبہ ہووے ہا، تے ایہہ چیزاں نہ ہوون دے برابر ہوون ہا۔ اساں کیونکہ ہک انہیں دے نظریں وچ مفتوح ہوں، اوہ فاتح ہن، اس واسطے اوہ ساڈے نال رویہ وی اوہو رکھیندن۔ اتھوں دے رقبیں تے باہر دے لوگاں کوں ناجائز الاٹمنٹاں ڈے تے، مختلف اداریاں تے الاٹمنٹاں ڈے تے روہی دے، تھل دے، دھندی سٹیٹ دے لوگ رلدے ودن، لیکن باہر دے آ تے رقبے گھندے پئن۔ ایہہ ہک المیہ ہے جیہڑا سرائیکی وسیب نال جان بجھ تے کیتا گئے اور المیہ جنم گھندا پئے اور المیہ جیہڑا ہے، ایہہ مستقبل وچ اگر ہیکوں نہ سدھارا گیا، اتھوں دے لوگاں کوں روزگار اور اتھوں دے لوگاں کوں جیہڑی انہاں دی زمین ہے، او نہ ڈتی گئی، تے میکوں لگدے کہ المیہ او 71 والا المیہ نہ ونج بنے۔ اس واسطے حکمران اور ریاست دے جیہڑے ادارے ہن، او کانشس تھیون ہیں بارے کہ ایہہ آہدے نا، بغاوت کر نہیں سے سکدے، بغاوت تھی تاں سکدی ہے، بغاوت تھی سکدی ہے۔ اس واسطے ہیں بغاوت کوں روکن واسطے اتھوں دے وسیب دے لوگاں کوں حقوق ڈیون بہت ضروری ہے۔ عنایت اللہ مشرقی صاحب، میں آخری ڈو سوال کریساں۔ ہک تاں سوال میرا ایہہ کہ میکوں اپنے سرائیکی قوم دے قوم پرستاں تے وی شکوہ ہے موجودہ ایشو they اتے کہ جتنیاں وی قوم پرست جماعتاں ہن، ایں ٹائم تک کسے قسم دا کوئی احتجاج نہیں۔ اساں ہمیشہ ڈٹھا ہے، کیونکہ تساں لوگ ہی دھرتی دے وارث ہو، تساں لوگ ہی اتھوں دے دھرتی تے رہن والے لوگاں دے وارث ہو، تے ایندے بارے تساں کیا آکھسو؟ نہیں، ایسی گالھ نہیں۔ سوشل میڈیا تساں ڈیکھ گھنو، ظاہر ہے اتھاں کر وی ایہہ قوم پرست جماعتیں دے کارکن ہن، عہدیدار ہن، جیہڑا ایں وقت فعال کردار ادا کریندے پئن۔ اور سرائیکستان ڈیموکریٹک پارٹی 12 مئی کوں اتھاں بوسن روڈ تے احتجاجی مظاہرہ کریندی پئی ہے اور 15 مئی کوں سویرے چولستان وچ گلشن فرید وچ مظاہرہ ہے پہلے ٹائم، دوجے ٹائم سردار گڑھ وچ ہے اور 16 مئی کوں ایہہ لیاقت پور شہر وچ ہے، ول 16 کوں ہی شام دا فیروزے وچ ہے، ول 17 کوں ڈیرہ نواب وچ ہے۔ ایہہ احتجاجی سلسلہ تھیندے، باقی جماعتاں وی اپنے طور تے کریندے پئن اور سرائیکستان ڈیموکریٹک پارٹی دے وی ایہہ پروگرام ہن۔ غاصب قوتاں جنہاں نے چولستان دے اتے قبضہ کیتا ہویا ہے، اتھاں تک واٹر دی، مطلب، سہولت ہے، اتھاں تک نہراں گئیاں ہن، لیکن جیہڑے روہیلے ہن، جنہاں دا روزگار، جنہاں دا، مطلب، ضروریات زندگی دا جیہڑا سسٹم ہے، او ٹوٹل اپنے زناوراں تے ہے، جانوراں تے، گاؤں ہن، مجھیں ہن، مطلب، اٹھ ڈاچیاں ہن، او لوگ ہر سال اگر اساں ایویں سارے لوگاں نال ہر سال ایویں تھیندا رہیا، تساں کیا سمجھدے وے کہ روہی جیہڑی ہے، او، مطلب، کہیں کوئی بیا رنگ نہ اختیار کر ویسی؟ ہاں، بالکل، ایہہ تاں مطلب ہے روہی رنگ رنگیلڑی، خواجہ صاحب آکھیا، ویسوں لسی گاوڑی، پیسوں لسی گاوڑی، ونج وے سئیں اپنے یار کنوں۔ مطلب ہے خواجہ صاحب جتھاں 18 سال روہی اچ گزارے، انہیں کوں اتنی پسند ہئی، لیکن اج روہی جیہڑی ہے، اج او ارمان تھیندے انہیں کوں ڈیکھ تے، انہیں دے زناور مردے پئن۔ او ہک، مطلب ہے، کیا ہن نوحہ کہ کربل کنوں روہی توڑیں سارا سفر سچ دا سفر۔ او کربل والا جیہڑا ہے، او نظارہ اتھاں ہے کہ ساڈے گبھرو نینگر کھا تے بکھ دے تیر پئے مردن، ساڈے پینگھاں والے اصغر بن پانی بن کھیر پئے مردن۔ ایہو ہی اتھاں کر المیہ ہے۔ اور ساڈی بال سکینہ دے وی کن دے وچ کوئی در نہیں لبھدا، شمری فوج دے لشکر دے وچ کہیں پاسوں کوئی حر نہیں لبھدا۔ اور شمری فوج دے جیہڑے لشکر ہن، او روہی دے اتے پنجے گاڑی پئن، گدھیاں آلی کار نوچی پئن۔ بس اللہ رحم کرے۔ میں سمجھدا کہ جب تک حکومتی سطح تے ایہہ واٹر چینل دے ذریعے پانی نہ پہنچایا ویسی ٹوبیں وچ اور اتھوں دے وساندڑ لوگیں وچ پانی نہ پہنچایا ویسی، تے ایہہ المیہ بار بار جنم گھنسی۔ مشرقی صاحب، بہت شکریہ، بہت مہربانی۔ آخر دے وچ وسیب توں باہر بیٹھے ہوئے، دور بیٹھے ہوئے وسیب زادے اور ایں دھرتی دے او پتر جیہڑے مجبوری سانگے اتھاں روزگار نہ ہون دی وجہ کر کے پردیس دے وچ بیٹھے ہوئے ایں تمام منظر کوں ڈیکھ کے خون دیاں ہنجوں روندے بیٹھے ہن، انہاں کوں کیا پیغام ڈیسو؟ ہاں، بالکل، ساڈے جیہڑے وسیب توں باہر لوگ رہندن اور یقیناً بڑی محنت کریندن اتھاں کر۔ ایہہ تاں آکھن واسطے ایاں ہوندے کہ دبئی رہندن، سعودی عرب رہندن، عرب ممالک وچ یا امریکہ، کینیڈا یا بنہیں، لیکن ایہہ تاں او لوگ ہی جاندن کہ اپنی محنت نال، خون نال، خون پسینے دی محنت نال اتھوں لوگ کمندن اور زر مبادلہ اتھاں پہنچیندن اور کوشش کریندن کہ ساڈا علاقہ خوشحال تھیوے۔ میں سمجھدا کہ اگر اتھاں روزگار دے مواقع ہوون ہا تے ساڈے لوگ نہ کراچی رلن ہا، نہ بلوچستان رلن ہا اور نہ ہی ایہہ غیر ممالک رلن ہا۔ ایہہ اتھوں کر، ایہہ ملتان، بہاولپور، ایہہ او علاقے ہن کہ خوشحال علاقے ہن کہ کہ جتھاں لوگ سونے دے تلے آلے کھسے پیندے ہن، لیکن اج لوگیں دا او حال ہے کہ مزدوری واسطے لوگ باہر ودن۔ میں سمجھدا کہ اللہ انہاں دی محنت کوں رنگ لاوے اور وسیب خوشحال تھیوے۔ مشرقی صاحب، آخری سوال، آخری گال، اور اوں توں بعد آپ کول وی اجازت چاہسوں اور اپنے ناظرین کول وی۔ ماشاءاللہ، تساں ہک پارٹی دے، ہک جماعت دے صدر ہو۔ آیا کیا اگر چولستان دے لوگاں دے جیہڑے ایں ٹائم جیہڑے مسائل ہن، جیہڑا ایں ٹائم اتھاں، میں تے آکھ سکدا کہ جیہڑا موجودہ حالات ہن، او ہک کربلا توں گھٹ کائنی۔ کربلا دے وچ وی پانی دی کمی آئی۔ ہر دور دے وچ کربلا دا منظر کتھائیں نہ کتھائیں نظر آندا ہے۔ اگر انہاں لوگاں تک پانی نہ پہنچایا گیا، اگر انہاں لوگاں دی، مطلب، انہاں لوگاں نال ایویں ہی سب کچھ تھیندا رہیا، بطور صدر سرائیکستان ڈیموکریٹ پارٹی، تساں ول اگلا لائحہ عمل کیا ہوسی تہاڈا؟ میں سمجھدا کہ ایہہ تے بہت ضروری ہے، صرف چولستان نہیں، وسیب دے باقی علاقے وچ وی کہ داجل کینال ہے، ڈی جی خان کینال ہے، مظفر گڑھ کینال ہے، ہر پاسے پانی کائنی، ہر پاسے المیہ جنم گھندا پئے۔ بہرحال اساں باقی جماعتاں نال وی رل تے انشاءاللہ کوئی متفقہ لائحہ عمل تیار کریسوں اور ہیں احتجاج کوں وسیع تر کریسوں۔ جی خواتین و حضرات، ساڈے نال گفتگو کریندے پئے ہن مرکزی صدر عنایت اللہ مشرقی صاحب، سرائیکستان ڈیموکریٹ پارٹی، اور ایں ٹائم میں موجود ہاں سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے سیکرٹریٹ ملتان دے اندر۔ انہاں دی گفتگو، انہاں دے جیہڑا دل دا درد ہے، او تساں سنا ہے۔ مطلب، کچھ دکھ ایسا ہوندا ہے جیہڑا ہنجوں دے ذریعے نہیں نظر آندا، لیکن الفاظ اپنی ترجمانی خود کریندے پئے ہوندے نے۔ عنایت اللہ مشرقی صاحب دا آکھنا ایہو کچھ ہے کہ سرائیکی وسیب دے لوگاں دے نال جیہڑا ظلم تھیندا پئے، ہمیشہ ہر دور دے وچ کڈاہن تے ساڈے اتھوں دے عام کسان دے نال زیادتی تھیندی ہے، کہیں لے ساڈے مزدوراں دیاں ساکوں لاشاں چاونیاں پوندیاں، کہیں لے کوئٹہ چوں لاشاں چاونیاں پوندیاں، کہیں لے ساکوں کراچی چوں لاشاں چاونیاں پوندیاں، اور کہیں لے ساکوں او منظر دیکھنا پوندا ہے کہ ساڈے سامنے ساڈے او لوگ، روہی او دھرتی ہے کہ جیندے نال خواجہ سائیں نے محبت کیتی ہے، روہی دے واسیاں نال خواجہ سائیں نے محبت کیتی ہے، اور روہی سرائیکی وسیب دے وچ جنت توں گھٹ کائنی۔ اور حقیقتاً ایں ٹائم جیہڑا اتھاں منظر ہے، ایں ٹائم جیہڑے اتھاں، مطلب، جیہڑی منظر کشی ہے، او کربلا توں گھٹ کائنی۔ تے جیہڑے ایں ٹائم حکومت دے وچ لوگ بیٹھے ہن، کیونکہ حکومت دا حق ہے، ریاست دی ذمہ واری ہے اپنے لوگاں دی جان و مال دا تحفظ کرنا، انہاں دا خیال کرنا۔ لیکن ساڈی جیہڑی ریاست دے لوگ ہن، جیہڑے ساڈے سیاستدان ہن، ایں ٹائم او صرف گڈی تے گڈے آلا کھیڈ کھیڈدے پئین کہ میڈی واری تے تیڈی واری، میڈی واری تے تیڈی واری۔ یقیناً ایں چیز توں باہر نکلو۔ اور اج میں عدالتاں دے وچ بیٹھے ہوئے انہاں منصف لوگاں دے نال وی گزارش کریساں کہ جنہاں دے کولوں انصاف دا قلم ہے، انصاف دا ترازو ہے، انہاں لوگاں نال وی گزارش کریساں، انہاں کوں وی آکھساں کہ سرائیکی وسیب دے چولستان دے جیہڑا کجھ تھیندا پئے، او وی مخلوق خدا ہے۔ ایہہ پاکستان دے واسی ہن، پاکستان دے دھرتی دے اتے رہن والے لوگ ہن۔ خواتین و حضرات، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اگر تہاڈے کول کوئی دلچسپ سٹوری ہے، اگر تہاڈے نال تھیندی پئی ہے کسے قسم دی زیادتی، تاں جھوک ٹی وی دا تلے پٹی تے نمبر چلدا پیا ہوسی، اساں نال کریسو رابطہ، اساں بنسوں تہاڈی آواز۔ اللہ حافظ۔ ٹی وی، وسیب دی آواز۔ ناظرین، جھوک ٹی وی دی طرفوں خوش آمدید۔ اگر تساں ساڈے چینل تے نویں ہیوے تاں ساڈے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے گھنٹی دے نشان تے وی ضرور کلک کریسو تاکہ ساڈی ہر آون والی